پلاواں اے بس تھوڑا پاݨی۔ پلا۔ توں گانا سݙیساں۔ سݙیساں، انجی تک ستے۔ کیندی؟ بھولے دی۔ کیا ستے؟ زمین۔ کنا ستے۔ ہکے ویری سݙیسوں ٹریکٹر والا، ساݙی چھٹی ویسی، توں پلا چھوڑیں۔ اڄ توں نالی بݨا، کل پرسوں تئیں یا تھئی ویسی نا۔ او آہدا نا، حالی او اوندی رن ڳئی ودی ہے سعودی۔ کیندی؟ او ہوں جوان دی۔ کیڑھی؟ او جیڑھے کنوں ویزا گھندے پئن۔ او ولا سئیں ولسی۔ اچھا۔ ولا ویزا ملسی۔ ولا ویزا ملسی۔ ہݨ جیڑھی ڳالھ میکوں رات کیتے، ڄݨوں او آہدے ویزا ہے، میں بھیڄینداں۔ ٹکٹ ولا رمضان شریف توں بعد کراویں۔ میں آکھیا ولا اتنا عرصہ کیوں؟ 5-6 لکھ روپیہ رکھی کھڑا رہے۔ کیا مسئلہ ہے ٹکٹ دا؟ کیا پتہ۔ اڄاں اے جمادی الاول ہے۔ ایہو نا رجب، شعبان، نا ربیع الاول، ربیع الثانی ہے، جمادی الاول۔ 3 مہینے تے ہے رہے، تو دھیان۔ 3 مہینے تو صحیح ہے نا؟ کتھوں صحیح ہے؟ ہاں۔ باقی ہݨ برداشت کر ڳئے نا، نقصان کیتی کھڑے 3 مہینے باقی ہݨ۔ اے او نہیں کرے نا، تو کیا نہیں کرنا؟ اللہ نے اٹھا کھڑے، حسرت پوری مرے۔ نہیں دینا۔ دے تو کشا کڈھیا۔ یار، اے ویڈیو باری ہوئے۔ راہوں کوں سݨواویں۔ ہاں یار، ہاں، بس تے صحیح۔ یار، اڄ 10,000 کوئی نہیں ݙیندا۔ اور تے کھالے تے کھولوں۔ 3 مہینے تاں مولوی کوں تھی ڳئے ہوسن پیسے ݙتے ہوئے ہیں۔ وہ پہلے ڈلیوری کھول، وہ مٹرو۔ کھول لے۔ ہک منی دا نہیں وی۔ کھول لے۔ علی رات پچھدا آہدا کریم بھائی کوں ہر ویلے سٹی ویندی کہ فنی ویڈیو بݨاؤ۔ میں آکھیا بݨیندا ہے نا۔ اوئے مٹرو، چوکھے پیسے میݙے پکھے تے لڳ ویسن۔ او پاکن والی پلیٹ ختم ہے، ایݙوں کابلے او ترٹے پن۔ 32، 3300، 4000 تاں مٹرو دا لڳ ڳئے۔ ہݨ مامے کیتے بوتل منگویندی آ۔ ہیں؟ ماما او کاݨی اکھ لئی کھڑے بھئی، کیلے آندی ہے بوتل۔ پکھے کوں مذاق نی ڳالھ رکھی۔ ایہو نا چاچا، پکھے کوں عیب لا رکھیس۔ کیا ہے پکھے؟ اوئے پاگل آ۔ بھائی ہݨ ہوا کیا ݙیندے؟ ٹھیک ہے۔ ہݨ اے میݙی جو لت ترٹی ہوئی ہے۔ بھلا توں کہنے ودا؟ عیب دار تاں ہاں۔ بھائی کتی سال تھی ڳئے بودی والے؟ بھلا جے بھاویں 20 سال والا تروڑ رکھ۔ نہ، اے توں تروڑی۔ ہاں۔ ختم ہی توں۔ جین ہا کنا۔ جین ہا کنا۔ بھائی ختم جو ہے والا لن ختم ہے۔ اندھا ہی ݙیکھ ہاں۔ کیا اے ویڈیو ختم؟ وے سنگل چین ہا، ولا میں آکھے تھوڑی چھک ݙے، آ زور لائے سی جیڑھا زور آ۔